Slavet xwedil ser hebin ezîzê min, ya Rabbi selamet bin. Wane gadî tirîş kîmyat gel ziyadî, ev cara parça siyê ye ji bin çîna û esasiyatê kîmyayî. Etevê wanê da xwedê hezketin em dê behsî tirş û tiftakên. Tirş çi ye, tift çi ye, dê çawa jêk ferq key, dê çawa niyansî, dê çawa nav key, dê çawa şewkêt wana nivîsî û heta dûmahê key. Yanî kamil malûmat li ser tirş û tifta înşallah ez zêde me de. Et gel buraya xuda bimînin, xudê hezketin hindê mifay iş pê ewê wanê bînin. Çinkî rastî bendê siyê da lê gelek mehtacî vê sehbetê bin. Em bên ya Allah, destpêkê me çiyê hey em dê bêjin tirş. Paşînkî dê behsî tiftîkin. Hindîke tirşe bira, tirşit bine du cur. Tê hey tirşê duwanî û tê hey tirşê oksijînî. Tirşê duwanî û tirşê oksijînî. Taban ev malûmata hemî tê li safa 11 wergirtîn. Ege ma bin elbîra te. Ji seyda ka safa 11. Tirşê duwanî bira. Destpêka wî he, îşnavî diyara duwanî yanî du tuxmin. Ew du tuxme çi ne haydrojîn e, zayde ne kanzayekê kar û sal bêtiya wî beristir îş haydrojîn e. Temam e? He, haydrojîn zayde ne kanza. Ew na kanza kîşken, ev ê di nav kitêbê de te bes ev ê hên he. Flore, klore, brome, yûde, yanî halojîn her çar zayîdin çi, zayîdin ez gogird, zayîdin sî ên. Temam e bira, ev her şeşe tê ê hên. Dê, haydrojîn di gel vana, yanî HF, HCl, HBr, HI, HS, HCN. Damên bargêt wana çêkin. E, bargava, bargavî, mûceb êke, salib êk. Me gotî destpêkê hemîn gava katayonî didanî, paşînkê anayonî. Oyan wanîne, ev e jî nefsî sehbetê. Mûceb salib, mûceb salib. Yanî her duk em şên bêjin ne kanzane, bes çinkî kar û salibêtiya vî beristir e şiya haydrojînê ji ber hindê ev raftarê diket wek salib, ev raftarê diket wek çi? Wek mûceb. Ev e jî nefsî sehbetê. Mûceb salib. Hindîkê ev e ye mûceb êke haydrojîn bes gogird salib du e. Wet heke tu alo gor bikî dibîte çi? Dibîte H2S. Ew îş bîr neke. Ev e jî mûceb e CN berîn gida bûte hemî pêk ve salib êke. Te bes ev her şeşe ye hên dirîste ezîzê min. Ev her pêncî çi dibêjinî? Et bêjinî tirşên duwanî. Bes HCN ev e tirşekê çay e. Tirşekî nîmçe duwaniye. Hemî duwanî nîne şibeh duwaniye, nîmçe duwaniye. Temam e? Bû çî dihêne gel. Û bû çî me kiriye digel tirşê duwanî xwedê hezketin ew îş dê bûte bêjim. Em bên nav keyn. Nav lênan gelek bi sanahiye, dibêjiye tirş zayîdin pêşgirê haydro yan hedro fereq nîne zayîdin navê ewî na kanzay. Ewî beşe salib ka çi tişte zayîdin paşgirê îk. Ev e nav lêna navîye. Dê were wekî çi? Bû numune HF-ê. Tirş, ev e ma tirş dana. Tirşê piştî hingê haydro navê nekanzayî çi ye bû vî? Hê nekanzayê min beşe salib çi ye li vê re? Flor e. Îde ne jî dê florî danim. Et gel çi? Et gel paşgirê îk. Tirşê haydro florî. Klas, ev e te nav lêna navî çêkir. Tirş, çinkî tu dizanî tirşê duwanî ye. Ew çû? Haydro, madem tirşê duwanî ye, delaletê haydro an delaletê tirşê duwanî bizane haydro ye. Wate her demekê te peyva haydro dît, ev e çi tirş e? Tirşekê duwanî ye seyda. Ev ê ji bîr nekê ha, dê gelek mehtacî bî haydro wate tirşê duwanî. Flor, yanî ew na kanzayê tê heyka flor e, klor e, brom e çi ye? Ew jî te zanî. Hindîke îte îke efwan ev e delaletê çi ye? Delaletê tirşî ye, nîşana tirşî ye. Ew li bîra te bîtin. Dê ala, numuneka dîtir. HCl nefsî sehbetê tu jî dê çêkeyî tirş hê, tirşê duwanî ye belê îden haydro. Piştî hingê navê ne kanzayî nisbetî vê CL. CL çi ye? Klor e. Îden dibîte tirşê haydroklorîk. HBr nefsî sehbetê tirşê haydro hê bromîk. Bes dê navê çi ye te gorîn? Navê kanzayî dê te gorîn. Tirşê haydroyodîk an ayodîk mişkîlenîne. Ev e çi ye? Nefsişî hê tirşê
هايدرو افجار نوينا كانزاي چيه اس اس گو گرده مانه اذا دیویده چه دیویده گو گردیک اوه دیتر نفسشی ترشه هایدرو سیا نیک سی این یش چه هاتی یا سیا ناید هاتی اوه دیجی نفسی ثابت بیراته تید فلور ادبو چه ادبو فلورید وقتی ادبو سالب اف جاره ایده دی جه به مادم ترشه دیکمه فلوریک جه ایده چه دانم دی ایک دانم کلور چه بو کلورید بو کلورید وقتی بو آیون سالب بس ما دم افجاره ترشه ایدن جه ایده ما چه های نیشانا ترشی ما ایکا های اجده بجمه کلوریک گوگرد گوگردیک بروم برومیک همین نفسی صعبت اینه اوه سی این اوه چیه سیا نیده آن سیا نایده مادم ترشه ایدن ایده چه جه ایده ما گوده چه دانم ده ایگ دانم سیا نیک اوه شویره هاتیم باشه برا اوه اگه شوکی تو چلیب که تو بکیه ناف باشه که تبلا اکس هبیتن اوه دیگر اگه محتاج بیه یعنی نافی بگوری بکیه شو گله گله کبسانایه سیده چه گوده من هایدروجین زایدن ناکانزا ترشه هایدرو فلوریک بری هم میتشتو و تو بزانی که ترشه دوانیه یان اکسیجینیه اگر ترشه دوانیه اوه یا سابه هایدروجین زایدن ناکانزا ده چه زانی ترشه دوانیه اوه بوده کرد مربعه کام مزنده وقتی تا هایدرو دید ابزانه اوه ترشه دوانیه مبرینو که گوده ده ایدن ترشه هایدرو فلوریک مادم دوانیه اوه یا سابه هایدروجین زایدن ناکانزا کانا کانزای من اوه ناکانزا فلوره یعنی HF اوه ده چکر گره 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 سانایه ترشه هایدرو کلوریک مادم هایدرو تیدا ایدن ترشه دوانیه اوه یا ساویه هایدروجین گل ناکانزای ایدن H ناکانزای من جی کلوره دیدانم CL ترشه هایدرو گوگردی که هایدرو تیدا وات دوانیه اوه یا ساویه ایدن دیبیت H ادگل ناکانزای S سبه موجب ای که اوه سالب دوه ایدن دیبیت H2S ناکانزای من گوگردل ویری سیانی که ترشی هایدرو سیانی که دیاره H زایدن ناکانزا مادم سیانی که و تا سیاناید هاتی بیمعنا من CNA هی ناکانزای من HCN رست عزیز من اوه بنسبتی چه؟ اوه بنسبتی ترشی دوانی تا بس اوه تین لاوازم پیزن خود حسکت اوانا باشین که دوار گریم ترشی اکسیجینی نفسی صحبته بس افجار هایدروجینه ادگل ناکانزای که زایدن چه مادم اکسیجین و تا ویت اکسیجین تدا بیدن ترشی اکسیجینیه بیمعنا ویت اکسیجین اتناف دا هبیدن اوه یا ساوه باشل بیرا تا بیدن دواره ام بین بونمونه تا هبیدن HNO3 تو دی چه آزانی اوه ترشه ده سایکه هایدروجینه مانه اوه هایدروجین نایتروجینه یعنی چه؟ ناکانزایه زایدن چه؟ اکسیجینه هایدروجین ناکانزا اکسیجین ده بومه چه درست کن؟ ده بومه ترشک اکسیجینی درست کن ابویره که تو دزانی اوه ترشک اکسیجینیه ده چانوف که گره گره که بسانایی نفسی صحبته هی ده بیجیه ترش زایدن ناوه نکانزای کچ نکانزال ویری اف جاره یان دی ایکل سرزیده که یان دی اوزل سرزیده که بوچی سیدا دی بشمده دیواره HNO3 اگر از وی ناف که مگوتی ترشه مانه دی NO3 ناوه نکانزای گلوی همیه بیراته تیت ما دم اکسیجین هاتت ناف دا اوید فرا گردیله یان آت مل سر زیدت کر یان ایت مل سر زیدت کر بیرات الوی صحبت اتید بله بیرات الوی دید باشه بو ترشیده چه دیکم سیدا جه آت از دیکم ایک جه ایت از دیکم اوز واته جه ایک یعنی آت ایکت گریتن و جه ایت چت گریتن اوزت گریتن تا این او ثریا های نکان زایده چه نایتروجینه مگو دی هر دمه که تا نایتروجین دید ابزانه دو شوکت هنگ یان این او ثریا یان این او توه اوه ایتا اوه ایگه تا چیه هیل ویره؟ تا این او ثریا های هی و تا تاوه هی
درسته اوه آته جه آته از دی چه دانم؟ از دی ای که دانم خلاص ایدن تکرد دی بیجی طرش نایتریک یان جی طرش نیتریک درسته برا؟ اب خود چه بو؟ هه؟ اوه نیتراد بو؟ اوه نیترید بو؟ جه آتی من کرا چه؟ من کرا ایک دو بیتا ترش ترش نیتریک آن ترش نایتریک فرق نینه HNO3 یا دیتر اگر ده بیتن HNO2 نفسی صحبه دیتا چازانی ترشه؟ هایدروجین نکانزا زایدن اکسیجین و تا ترشه که اکسیجینی منی هی مادم ترش اکسیجینیه اوه قارین آوه ترش هایدرو تدانی نه ها هایدرو بز بو دوانیه خلد نکی طرش ما گوتي اما ما طرش دانا زائدا نكون زائد من نيتروجين اذا دو شي يمكن افجاره شيء ان او 2 او تا اي تا نيتريتا جي اي تا زي شو دانم از دي اوز دانم دي بيتا شي طرش نيتروس ها بيش كتب خدي گلا گلا كسان هي ولا هشتا تهابي تنبون منا اتش ام دي بيجين 2 اس او 4 اتش 2 اس او 4 دهالو افجاره نفسی صحبته برا تا چازانی ترش اکسیجینیه هایدروجین نکانزا اکسیجین بمعنی اوه ده چاناف کم اوه نفلینانویه دانه ویره ترش ده ترش نکانزا تا چیل ویره گو گرده مادم گو گرده سیده گود با من هر دمه که تا گو گردی دو شو که تین یان اس او فوره یان اس او ثریه ما نبیراته تید اوه گو گردید بو ایت اوه چه بو؟ اوه گوگردات گوگردات ما نه؟ ده افجاره چیه هی؟ اس او فوره و تا اوه یه جه آتی از دی چه دانم؟ از دی ای که دانم دی بیتا گوگر دیک اخلاص ترشه گوگر دیک درسته عزیز من؟ نفسی وی بس مکره چه؟ مکره H2 S O 3 ده الله مادم H2 S O 3 یه هه افجاره 3 یعنی گوگردیتا جه ایته ما گوده چه دانم ده اوز دانم یعنی هر ده بیتا ترشه گوگردوز آم وی شکلی تمامه برا اصا چه که تو چه جارا خلد ناکه بخودی چه جارا اوه وره هشتا ده ها بیتم بونمونه ام ده بیجین H3 P O 4 ام دی چاوه این آفکین ده چاوانی ترشه اوی اکسیجینیه هی هایدروجین نکانزا اکسیجین خلاص ترشه که اکسیجینیه اما قانین داد ال دیف هره بار که خلد نابید ما گوتی نافلی نانایی ده ترشی دانم ترشه شنیکا من چیه هی نکانزای من فسفوره وقتی فسفور هبیتن دی ساسیده گوته من دو شوکه تن یام پی او فوره یام پی او ثریه هندی که پی او ثری بو اوه چه بو اوه فوس فید بو ما نه؟ اوه چه بو؟ اوه فوس فاند بو هم وی شکلی دیالا می چیه هی من فوره هی؟ مادم فوره و تا اوه جه فوس فاته آن آته ده چه دانم؟ ده ای که دانم ده زورینیه ده سپیک های ده بیتا فسفوریک چکی هاش فسفور هاتی ایدن ترشه فسفوریک هم به صحبته نفسی ترشی بسته چه هبت؟ H3PO3 اوه بیتن مادم فوسفیتا ایدن جه ایت اوزه هر دی بیتا ترشه فسفوروس آبس ترشه فسفوروس باشه برا اوه بوی شکلی هشتا اگر ته بیتن بونمونه HClO3 دیواره ترشه بله تا چازانی هایدروجین نکانزا اکسیجین تمام؟ دی چان آف کم مگوتی دی ترشی دانم زایدن ناوی نکانزای نکانزای من سی ایلا مادم سی ایلا سیدای چند شوک دابونه تا چار سی ایل او سی ایل او تو سی ایل او ثری سی ایل او فور رسته برا دی ایلا هی اوه چه بو؟ اوه ایکه اوه دوه اوه هر دو که نف اوه تیت اوه چون چکی تا چیه هلویره تا سی ایل او ثری آهی سی ایل او فور جینینه اوه پیر کلوراد بو که بیرات ابید اوه چه بو؟ اوه کلوراد بو جه آده ده چه دانم؟ ده ای که دانم یعنی ده بیته کلوریک هاسا ترشه کلوریک هم بیشکلی برا اگر بوده ها نفسی صحبته گوته ته HClO
HCL او برادی چلیکی دیواره ما گوتی دی ترشی دانین ترشی افجاره دی بیتا هیپو کلوروز بوچی سیل او اوه نوه سیل او بیراتا تید ما گوتی چیه هیپو کلوریتا ایوه ما هیپو دانا بره پشتی هنگه کلورا خوشی به اینا خور بس جه ایته ما چه دانا من اوز دانا آوسا چکی کمتر اکسیجینیه زورتر اکسیجینی آتا جه به ایکه کمتر اکسیجینی مانه ایتا جهوه چیه اوزه بطرشی سیل او فور بوده ها نفسی صحبته ایچ سی ایل او فور نیچه بیجیه هر دی بیجیه ترشه او جاره جهی بوده بیتا پیر کلوریک بو چی؟ چکی هندی که سیل او فور های که بیرا تبید نوه پیر کلورات بو ایوه ما پیر دانا ما کلور جی دانا بس جه آتی از چه دانم از دی ایک دانم ایک چونکی یه تر اکسیجینه آن زورتر اکسیجینه درسته عزیز من اول بیراته من رجا هنده که دیتر تیت هین نف ملزمه دا بونمونه وکی H2CO3 FCO3 اگر تجبر بیتن اوه کاربوناته وقتی بیتا ترش نفسی صحبته دی بیتا ترش کاربون دی وکی خوی نیخاره کاربون بس جه آتی دیکمه چه دیکمه ایک ترشی کاربونی ده چازانی ترشی نفسی صحبتی هایدروجی نه کانسا اکسیجی خود قانی نه گره گره که بسانه های برا اوجی چو باشه ایکا دیتر ای CH3COOH ده اوه چیه بیراد الوی آیونی دید وقتی ما های CH3COO اوه آیونی سرکاته وقتی بیتا ترش ای نفسی صحبتی هر دو دی ترشین یا خاره ترشه جه آتی از چه دانن؟ دی ایگ دانن یعنی دی بیت سر کیک جه آتی دی کمه ایگ ترشه سر کیک یعنی درسته تو بیجیه چه ترشه سرکه اوه خله باشه خله ده ترشه سرکه یعنی ترشه سر کیک فرق نینه اوه شو کیوی ول بیراته بیت آیونه ادگل چه ادگل هایدروجینه کل دو ماهی که بیراته دید من گوتی بو سرکه ام جه کات آیون و آن آیون لک گوریم بو چی سبب من دا بوده وقتی آوصه CH3CONA مانه او آیون مون یعنی خی بون که من وی بکمه پر جه این ای از چه دانم ده هایدروجین دانم بارا پتر یا جار هایدروجین دلالت ترشیه پاشی که انشالله ده نشاده دم باشه برا او اگر تو شوکی بکه نام باشه که برا هکز بیتن ناوی بکه شوک هر داته ترشه ام دی بیجین گوگر دوز هر تو دیوه که برا ترشه گوگر دوز آنجی بلا گوگر دیگ بیتن دا بچه که فرقیه بکی ترشه گوگر دیگ اول ویری گوته تا ترشه هایدرو گوگر دیگ ده از آنم دنگ قلم و بلکی زاجاته بکردم بس بخوده جاو جیم بکاریان هر دنگ تا بجاته حمله بکر ترشه گوگر دیک و ترشه هایدرو گوگر دیک جاره وی مادم هایدرو تیده ایدن چیه ترشه که دوانیه مادم دوانیه قانی ناوه ایچ زایدن نکانزا اوه من ایچا خودانا کنه کانزای من اوه نکانزای من ایسه برگاوه موجب بکر اوه سالب دو واته ایچ تو ایس اوه شیو که من چه بو ترشه گوگر دیک هایدرو تیده هیه نه بیمعنی چه ترشه اکسیجینیه وقتی تازانی اکسیجینیه قارین اکسیجینی چه گود؟ هایدروجین زایدن نکانزا زایدن چه؟ زایدن اکسیجین دوباره دا چه که اوه هایدروجین آخو من دانا پشتینگه من چیه هی؟ من گوگر دی هی ها ها سیده گود بو من وقتی تا گوگر دید ابزانه دو شیو کن یان اس او فوره یان اس او ثریه اوه آتا اوه چیه؟ اوه ایتا بو ترشی جه آتی چت گریتن ایکت گریتن جه ایتی اوزت گریتن تا چیه هی؟ تا ایک یا هی مهدن تا ایک هی بیمعنی چیه؟ اس او فور ها تو جده دانیه بیره اس او فور شنی که بارگیت واده ها سنکه ها موجب ایک اس او فور همی پیگ و منیشات ادابو سالب دو اگر تو آلو گور بکی دویته ایچ تو اس او فور ها سابرا تمامه؟ اوه نمونه گوته تا ترشه کلوریک
وطرشي هايدرو كلوريك فارغ بك رجاء هي نفسي ايكن بس ايك شوانا هايدرو النفطة مدام هايدرو النفطة اذا نفى طرشي دوانيا طرشي دواني جي ايجا زايدا ناكون زاي افتا ايجا خدانا ناكون زايدا جي كلورا ايج سيالا بورجت وانا جي درست افتشو ديوارا طرشي كلوريك هايدرو تدانينا بمعنى چيا اكسجينيا اکسیژنی جی اوه قانین های ایچ نه کانزا اکسیژن اوه تا ایچ خودانا پشتی اینگه نه کانزای تا کلوره وقتی کلور بیتن اف هر چار شیو کنه دوامه برا اف هر چار شیو کنه اف جاره هی تا چیه هی تا ایکیا هی مادم ایکه ایدن سیل او تو و سیل او چون چنکی اوه چید گریتن اوزید گریتن مانه هر دوک ایتن هر دوک ایتن ایدن جیوانا دی بیتا اوز بطرشی والفيريتا تشيو هاي تا ايكا هاي يعني افهر دوكا تشون تشمالو يري سيال او تري سيال او فور اوه تشيل بار بيرال بار بيراك الفيري هاي نخير نينا اذا تشما بس سيال او تري مالو يري تجي دي تشيكي اج سي ال او تري ام صبر رايم تمام بورجيت مونوجي اتها سنجل درستن او تشو هشتان مونا بدامتا قدتا طرشي ام دی بیجین چه بلا برو آن دی که اینه پیر برو میک ترش پیر برو میک دیواره ترش پیر برو میک آن جی بلا دی جیل ویره بیتن دا تو فرقی نو برا هر دو کداب که ترش هایدرو برو میک ده دست پیکه هایدرو یعنی ترش دوانی ایج زایدن نکانزا نکانزا هیتا برومه ایدن اوه دا چکر ایج بی آر سکی چند بسانه هیه اوه چو ایج بی آر یعنی ترشی هایدرو برومیک ترشی پر برومیک هایدرو دیدانی نمواته اکسجینیه اکسجینی جی مگوتی ایج زایدن نکانزا زایدن چه زایدن اکسجین ایج آخوب دانه اوه دا ایج دانه نکانزا هیتا چیه برومه مادم برومه وکی کلوری چند شیو اکسیدا چار شوید نفسی صحبته بی آر او بی آر او تو بی آر او ثری بی آر او فور مجرد بس جه کلوری دو دیکه برو اوه یو جی و صابا اگر بیرا دویدن پر برو می که ها اوه پر برو ماد بومانه اوش خرا زورتر ما پیش گره چه دانا پر دانا و تا شوید که ما چیه ایج بی آر او فور ایج بی آر او فور گوتتا ترش بروميك يعني كيشكه اتش بي ار او 3 گوتتا ترش بروموز يعني تش بي ار او 2 چونكي اوا چت گرت ايتت گرت مانا بروميت بو بروميت اگه ما ويب كه ما ترش جي اي تي اس چت دونم اس او ز دونم ترش بروموز اوا دي بيتا چه ترش هيپو بروموز ام فيشك بو یو دیجی هر تی سال سال باشه برا گوته تا ترشه سرکه آن سرکیک مفگاوه نیشاته دا افه بو سی ایچ تری سی دبل او ایچ گوته تا ترشه کاربونیک ترشه کاربونیک ترشه کاربونیک درسته هایدرو تیدانی نبی معنی چه ترشه اکسیجینی خلاص صافی بو ایدن ایچ دیدانی نه کانزایت کاربونه الویر سی او ثریه هندی که کاربونی که بسته ای که هی اوجی سی او ثریه بار گاوی موجب ای که اوه همی پیگ و سالب دوه دی بیته ایچ تو سی او ثری اوه ات ناف ملزمه دا هنگ کت کته باشه برا من درسا چوجی نشاته دا بون اگر بیراته بیدن ده ترشه که دی تربونمونه گله گله کت هی من همیت کرینه تیدا ترشه ام دی بیجین گوته ده فوس فوریک آن فسفوریک آن فسفوروز کاچت بشته ده مادم هایدرو تدانینه ایدن اکسیجینیه بیمانه هایدروژین زایدن نه کانزا فسفوره دو شوکه تین پی مانه اد بو پی او فور اد گل پی او ثریه دیواره ای که یعنی یا تر اکسیجینه بیمانه چیه پی او فوره اوه تا چیه که پی او فور بارگاوه موجب ایک بارگاوه همی پیگ و سالب سه ایدن اگر تو آلو گور بکی اف سه دیتا خار ایچ تری پی او فور اگر فسفوروز بو جهوی کرا ترشی فسفوروز نفسی صعبته
H3PO3 بس تو دبي بكاريني تشكي دبي تكيم تر أكسجين قد تطرشي كروميك كروميك هذا طبعا همية نوف ملزمة دا هين بغول بكا اكا توصاك يا بندي سي دي همية تدوبيني يعني اسني شر نبدم اوه هي اوه ترشي هيبو كلوروس ترشي كلوروس ترشي نايتروس جو جردوس اوه تكيم تر أكسجيني اوه اوه دينا هي ترشي بير كلوريك كلوريك بروميك بيريوديك جوجرديك نايتريك فسفوريك سركيك سركا بروميك كوتا تشد فيتن يتنوف داهل باش ابران ترشي كروميك جي تبع شي كيوي كرومات سي ار او فورا او جي يتنوف بند دوي داهي سي ار او فور بارغاوي سالب دو او آيوني چيه آيوني كروماته اگر از گورم که ما ترش و گود یه بیده چه؟ دیبیت کرومیک ده ترش هایدروجینه زایدن نکانزا زایدن اکسیجین ایده نویت دانا سی آر او فور موجب ایک افوان او سالب دو اگر آلو گور بکه دیبیت ایچ تو سی آر او فور او بنزویدی ترشا برام باشه عزیز من او باشه بیرات او ترجاان دی گلگ گلگ محتاجی وی بی اتکیر دا ادبنده سی دا ده افجاره و خطه کشین سر خاطر را چاوه ته چین دانه بیجی سیدا بس قدره چاف را شاد گری نب خود ده برام رو ویلا و هر الاوه جا چافشین بد رج بد کسک بد زر بد هر الاوه اونه خود ده این همی وکی خشک و برانه فرقانی نه طبعا از گله گله حشوت کم بو خوده ده ام بین ما چیه هی بگاوه ما تفتیه هی تفت جوره ترش برام دست بکش بیر کرد ترش ناوی دیاره یعنی تشت ترشاتی تدا بود وکی لیمون خلی تشت و مشت توسا باشه برا تفت یعنی تعلاتیه افه معنی های طاماوی ها تعلا هم او دیه که صابینی ها هی یا حلی ها هی درسته خود حس کت وقتی تو چند نو بنده سیدات و دی کامل معلومات ها سر سخلت اتوانا ورگیری هندی که تفت برا دست بکی ایکم حاضران بوده دیار کرد دهش تفت یه تین یه پیز او یه دیتر همیت لوازن بس جاره لوازی و هزابه هیله ام دهنه بارا پتر یا یعنی تفتا خاصتا او پیس چیت گلده های آیون هایدروکسید گلده های اوهیچات گلده های اگه تو ساکه ترشی همی اغلبه شوانا چیت گلده ایچات گلده ایچات گلده ایچات گلده مانه همی اگر تو ساکه ایچ ایچ رسته یعنی امشین بیجین بصورة عامة دلالت ترشی چیان یشانا ترشی چیه ایچ بگشتی ها اگر غیر صحبت انشالله پاجه نشات دادم بگشتی نشانه تفتی چه برا او ایج یعنی هم وی شکلی اگر تدید بونمونه این کانزاین کمالا ایک زایدن او ایج بیرا تدید کانزاین کمالا ایک این ای آنه اوی دیتر پوتاسیوم کی لیثیوم روبیدیوم سیزیوم اوی بوده چه کربون ایکم محاورت گل او ایج این ای او ایج KOH, LIOH, RBOH, CSOH. رسه برا او کانزاید کمالا ایک بون ادگل چه؟ ادگل OH. یادی تر ده و اگر بیراته بید کانزاید کمالا دو ادگل OH. ده. ده چلی ایتی نفسش کمالا دو. ام ده ویژین CA, BA, تمامه SR, ا مگنیسیوم نو کم بحثی هزه و لوازی آنه کن و بسرعا ما تفتا چید کن و کتا چید دی هیر سی ای او ایچ بای تو بی ای او ایچ بای تو اس آر او ایچ بای تو ام جی او ایچ بای تو درسته برا چکی اوه هندی که اتو بی کمالا دو موجب دو سالب ای که ایدن اگر تهویتن سی ای او ایچ مانه موجب دو سالب ای دی که آلو گور بکه دی چه لیتن اوه منیشات دابو اوه دیتا ویری اوه دیتا ویری ایدن دیویتا سی ای او ایچ بای تو نا چه بتن سی ای او ایچ تو اوه خلطه و چی خلطه چی که گتا تو اینا ویری اوه تا بز دا هایدروجینه ایدن اف دوات تا خاره یا هایدروجینه و یا اکسجینه جیکه اوه منیشات دابو BAOH by 2, SROH by 2 اوه موجب ایک بسالب ایک اوه چه مشکیله نین کمالا ایک بارگتوانا موجب ایکن کمالا دو بارگتوانا موجب دونه بارگتوانا شکی و هاتی ده اوه خود حسکت باشین که در سابه دینی شده دم تا گلک السرطه درش نبیتن وقتی از هاو کشا بوده چید کم هاو کشید
بيك غورينا دواني بيك غورينا تايك دي بجمتا كابار جيت وانا شكيفا هاتينا مهمنين اصلا تو بزاني او خل صفا هشتي ابتدائي متوسط تيت ورگتن نوفلينا نوابرا دي چليتن اگر تو بسا كي مجرد هي دي بجي هيدروكسي زائدن ناوه اوي تخمت گل آن ناوه وي كان زائد گل وكيفي هيدروكسيد صوديوم تشيكي او اتش هيدروكسيد ان هيدروكسيد كاتو تشد بيشي هاوسا هيدروكسيد اگر اوه بيتن دي بيتا صوديوم ونا دي اوه ديتر دي هر بيتا هيدروكسيد اوه ال اي يعني ليثيوم تماما وروي هيدروكسيد او اتش يعني هيدروكسيد هيدروكسيد نوفيك كونزاي سي اي كالسيوم يعني هيدروكسيد يل نوفين كونزاي نوفي كونزاي عفوا دي بوتا در كفيدن اگر هات هي بوي شكلي بونمونا نوفي تب غوري كاشيو جالك صنايا وكي دي هيدروكسيد كالسيوم كالسيوم سي اي هيدروكسيد تزاني او اتش خطوة دو بارجة بارجة موجب دو بارجة سالب ايكا خطوة سي آلو غور كرن يعني دي بيتا سي اي او اتش واي تو كلا غلا كبصانا ايا قوتا تا هيدروكسيد ام دي بيجين چه بلا جارة بوتاسيوم بيتا ده بمشيو كيفي چيكا اي نفسي خطوة هاريكي همايت ويبدانت بندا بوتاسيوم كيا تخموي هيدروكسيد چي همي بيك و او اتش بارگاوی موجب ایکه بارگاوی سالب ایکه ایدن هر دو درستن که او ایچ شو که من تمامه برا اوه اب وی صحبت دیه تفت اجبیر نکه بسرعه آمه نشانوی او ایچ همی اگر تو سکه چی نو ده او ایچ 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 تمامه درش نشانوی بسرعه آمه چتشته هایدروجینه یعنی بشیوه اکی گشتی باش ام بین ساکینی اول نافلینانو تشتیتوانو نچیکرن تشتی مهم ادویر دامای اوه تو بزانی کشکپ هیزه کشکپ لاوازه طبعا اوه گره گره که مهمه ده هی ترش ترشی پیز ده هی برا ترشی پیز و ترشی لاواز دیال ترشيب هيز او ترشيب لاواز فيت تبزاني كيش ترشيب هيزا كيش ترشيب لاوازا داف مش باركر نين بيتن تجبر كربن وقاوي اوه بهيزن اوه لاواز لخر تول داف مش بارناك جبركا جبيركا اوه قاني نامه بخودي تشتي تجبر كر تجبير كر ايدن تجبرناك براده تيجيهي و دي مرتاح چكي ام بين جارب هيز چيه و لاواز چيه برا هندي كا ترشيه هي تو دي چالزاني تشتك ترشيه اوه يعني تشتي أساسية أنكو تشتي درستة كوبو هندي تبزاني أفا ترشة بونمونة تا ايت سيالا هاي كارلي كاويت جال آوه بكا ده دي چه داتا تا هاي بندي سيادا دي وارگري أفا و بروتونيت بخشيتن بروتونيت داتا چه داتا آوه وقت بروتونيك دا آوه يعني هايدروجينك الوزي دا بودونه بونه چند بونه سي أفا ايتش تري او تدان آوه زایدن چه؟ اوه مال چه؟ مابتنه بس مال ویره سیل چنکی هایدروجین چو؟ بس مال ویره سیل درسته برا؟ ایدن هر تشتکه ات آوه گراوه خدا دمه تو کار لکت گل آوه گی او هایدرونیومی بدده تا افزانه او چیه؟ او ترشه اوه تشتی درز بو هنده کتو بزانی که ترشه آن تفته نمونه که دیتر H2SO4 اگر کارلیکت گل آوه بکد نفسی صحبته بس دی چی کد پروتونه که دی بخشیدن دی دت آوه وقتی پروتونه که دا آوه هی دونه دی بنا چند پروتون یعنی پروتون هایدروجینه باشه دی بنا سه پروتون H3O زایدن چه مال ویره ایکیش وی کم که اگر تی کم کرد دی بین تل ویره HSO4 اوا خود حس کد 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 دی زانی بس مقصد من چیل ویره مادم هایدرونیوم داته ایدن او آوه تیت هی ابزانه چیه ترشه شنیکا که ترشه لاوازه آن ترشه پیزه خود حس کد ام دیوار گریم تازانی اول بیراته بیتن ها گله گله که مهمه ده ترشه پیز ما گوتی هندی که ترشه ات بیتا ترشه اکسجینی ات بیتا ترشه دوانی
ڕێکە کە بسانایی نیشاتە بدەم تو چی جاش بیر نەکەی دوانیە بە بمبرا HF مانە H ئەم دەبێژین بلاکیش بیتن H2S بیتن HCN ئەتگەل چی؟ گەل HI HCL HBR دەف هەر شەشە هە بمبرا ئەف هەر سێکی دەست پێکی چ نەسەیدا؟ ترشێت لاوز خلاص دەگرت اف هر سیکی دیتر چه نسیده؟ ترشی پیز او جی تکرد او بنسبتی چه؟ او بنسبتی وکی ما گوتی ترشی دوانی بتنه ترشی اکسیجینی چرا که از دینی شرط دادم دیالا باشه بیرا من هات ما گوتی هندی که HCN ها او ترشی که چیه؟ ترشی که نیمچه دوانیه یعنی نه دوانیه و نه اکسیجینیه بو چی؟ دستکه دوانیه ده هندی که ترشی دوانیه ما گوش چه پکتید؟ دو تخما هایدروجینه ادگل ناکانزا اکی هی هایدروجین ناکانزا هایدروجین ناکانزا همی دو تخمن بس اوه چند تخمن؟ اوه سه تخمن هایدروجینه کاربونه نایتروجینه سه تخمن ایدن مادم دو تخمنینن بمعنا تو نشه بجی ساده ساد ترشی دوانیه اونا بتا ترشی اکسیجینی چکی اکسیجینی چی ادگل دا؟ اکسیجینات گل دا اکسیجین گلوی هی نخیرد گلدانی نه و تا نوبراوی و نوبراوی هر دو کاداش بر هندی از بجمه ترشه دوانی او سببه با باشه و نبیجی سیدای سولانت ها نگود ده او تا دوانی زانی که کش ترشه پیزه کش ترشه لازه ام بینه ات اکسیجینی بخوده رکه که گله گله که سانهی بونمونه ام دی بجین HNO3 اه جمارا اکسیجینا دی چه دیکه ای؟ دی جی بی جمارا پروتونا آیون راو آیون راو یعنی او پروتونا هی او هایدروجینا تو ده آوه او هایدروجینا تو ده آوه بود هایدرونیومی درست کردن او پروتونا آیون راو خود حس کرد پاشین که تو دیوار کری به تفصیل جمارا اکسیجینا چند الویره سینه جمارا پروتونا آیون راو ایک پروتونه ایک هایدروجینه چند درکت؟ دو درکت اگر انجام ده هی هم دی بیجین انجام اوی در کتی یکسان بوب دو یانجی چا بو مستر بوش دوی مازن ترش دوی اوی چه لیب که کتر شک پیس اگر بچیکتر بوش دوی انجام ایتا بچیکتر اش دوی در کت وی حالتی اوی چه لیب که اب کتر شک لاوز دو بیتن و مستر بیتن اش دوی ترشی چه اب هیزه بچیکتر بیتن جدوی خراز دیگه چه دیگه ترشه که بلاس او ریکه که هندی ترشید اکسیجینی هبن السر چید بن جبر نکه باشه بابا جبر که جبیر که اوی جبیر نکه یا ده او HNO3 ه HNO2 تو نزانی ترشه که پیزه آن لازه جاره ترشه اه بیراته تید هایدروجین نایتروجین اکسیجین ترشه که اکسیجینیه اون بوده گود کاب هزه آن لحاظه دا بین سکینه مگو جمارا اکسیجینا دونه جیب چید پروتون آیون راو ایکه ایدن چند درکت؟ دو درکت عفوان ایک درکت دو جیب چید ایک مانه دی بیت ایک ایدن چه آیا بچیکترش دوه مادم بچیکترش دوه ایدن دی بیجی اوی ترشه که لحاظ خلاص وره H2SO4 جمارا اکسیجینا چندن چارن جمارا پروتون آیون را خود حس کرد پاشین که دیوه ورگیری اف هر دو که اتچن اتبخشن یعنی بنا چه ادبنا هایدرونیوم اتال بنده سی ایدن تا دو پروتونت آیون را بتهین بمعنا جیب چی دو چار جیب چی دو جی انجامه تا دوه ایدن یک سان اب دو بله بمعنا چه ترشه اوه ترشه که پیزه اشتا دا بین ساکین گلک ها چکین خاصتا با طلبت نی دال بروانا خلد نبیدن H2 H2SO4 افجاره H2SO3 نفسی صحبته جمارا اکسیجینا سه جمارا پروتون آیون را تا دو هایدروجینه تین دو پروتونت آیون راون ایکه یعنی بچیک ترش دوه بمعنی و چه ترشه؟ ترشه که لاوازه انجام تا بچیک ترش دوه ایدن ترشه که لاوازه هشتا H3PO4 دیکرم که چند اکسیجینن؟ چار اکسیجینن جیب چی چند؟ جیب چی سه پروتونت آیون را دهیتین مادم سینه ایدن اوه چند درکت؟ ایک درکت
وتبچيك ترش دو يفنجوم بلي بمعنى بچ ترشة أبا ترشكي لاوس بخراصة دي چيكي ده كابو هذا CH3 COOH دي كرنك جمارة أكسجينة تدو أكسجينة تينه أبا إيك أبا دو درستة دو جيبچي الوري چن هيدروجينن أبا إيك أبا چار جيبچي چار سالب دو او خلط شیار بی شیار بی ها دو اکسیجینن ادرسته بس چند هایدروجینن ایکه و چه گوتی؟ جمارا پروتون آنکو هایدروجین آیون را او بتنید بیت آیون یعنی او بتنی یا ترشی بتن او هایدروجین ها ترشیه او هایدروجین دو کاربونه نه ایدن هایدروجین ها ترشی ترشی سرکه دا بس ایکه چکی آیون سرکه هه او آیون سرکه مانه؟ CH3COO اوه آیونیویه کاب که ترش هایدروجینک دیده بگلده مانه ایدن کش که هایدروجین ترشی بس اوه ایدن جبر هنده جیب چیت ایک ده انجام بیت ایکش دوی کم تره بمعنى ترشک چای سرکه ترشک لازه اول بیراته بید نکه جیب چیت چار بس هایدروجین ترشی آنجا و آیون ات بیت آیون درسته؟ آیون هایدرونیوم تو جینا را بخوب که همی سیشتی طلابا به جمع سیدا HSO4 اگه تو دیف قانینا خوب چی؟ هه؟ 4 اوه جی پروتون اکا آیون را دبت سی اش دوی مستره بیمعنه و ترشه که پیزه او کته بیا گوتی لازه دنیا اکا و بسیارا با مهاد بو خاصتا اوه ای بابا ازی چید بجمعته ترشه اکسیجینی ساده اوه آیونه ما تو وی ساله بل سر نابینی اوه امفوتیریه امفوتیری یعنی چه طرفتاری بکت وک ترش و وک تفت ات بند سیده دیوار گری خود حس کتن اوه نه ترش اکسیجینی بتنه یه تمامه شید ببیت ترش و شید ببیت تفت چی ام بز بحثی چت کن اکسیجین ترش اکسیجینی ساده نه آیون بد نه موجب و ساره بل سر بن باشه برا اوه بنسبتی چه ترش دوانی و ترش اکسیجینی تو دی چالزانیه لوازه و یه پیزه او باش البیرا تبن رجاعا نسبتی تفتا تفت گله گله کبسانا هینه من دابونه تا ها کانزاید کمالا ایک و کمالا دو کانزاید کمالا ایک وکی سودیومی پوتاسیومی روبیدیومی سیزیومی لیثیومی ات گل او ایچه دابوته تفتی درست کتن کی او ایچ آر بی او ایچ سی اس او ایچ L I O H نسبتی کمالا دوچی بس سه بون مانه C A O H by 2 B A O H by 2 and the last one مگر انگلیسی یه دو مایی که اوه بو S R O H by 2 ده اف هر هشت بیراته دید ایکم محاورم بود دیار کربون مگودی اف هر هشت نسبتی تفتا اوه تفت پیزن کمالا ایک و سی کانزاین کمالا دو تفته پیزن اش بلیوانا هن دی بو تبین همی چانه تفتین لاز خلاص تکرد یعنی AL OH by 3 ایکش وانا ها نخیر ایدن چیه لازه CU OH by 2 ایکش وانا ها نخیر ایدن چیه لازه درسته برا؟ و حتی دمایی که هم دی بو تبین اگش بلی وانا نمنده منه چه دبنه لاز اوید گردیج اگر بیرا تبیتن NH3 بو مانه C5 H5 M بو مانه و اوید کپ دست پیکن بوده دیار کربون گل آویتین گردی اوشی چه بون تفتین لاز بون مگوتی آویتین دامی کربون زایدن هایدروجین ده نایتروجین اکت گل دادید دویده تفته که لاز امونیای جی ده گلگ گلگ ورگیری امونیای گلگ ده ورگیری اوه جی هر دیسا تفته که لازه دی چهازانی اوه تفته تشتی مهم بود تفتی اوه هی ما گوتی سی ای آن بلا سی ای نبیتن این ای او ایچ اوه نفسی ترشی مدگل اوه کارلی کت کرد ترش آیون هایدرونیوم دامن اوه جی کارلی کارلی کلوشانی پاشین که دی نیشات ادم ده آیون این ایده ده ده آیون او ایچ وقتیت آوه گراوی دا او ایچ ده بیتن ابزان اوه چیه اوه تفته و جا کاب هزب لازه اون بوده دیار کر درسته برا سی ای او ایچ بای تو اپکت ناف آوه دا کالی کالی کلوشانی ایشالا پاشین که دینی شده دم ده چه داته؟ ده او ایچی هی
مودمت اوهي چطناف اوهي گراوهي دا در کد ایدن اف اوهي تا دبیتا تفت امونیا چوا تفت سیدا NH3 زایدن H2O ده چلی ایتن اف جاره اوه دی پروتونه که دتوی دبیتا NH4 زایدن چه مالویری اگه پروتونه کش ویکیم بو هایدروجینه کش ویکیم بو دبیتا OH پروتونه که دای سی بون بونه چار اکش ویکیم که دبیتا OH مودم اوه چط آوه گراوه دامن ها یعنی اف آوه تا چیه تفته اوه چا ده چا ورد گریتن خود حس کد بنده سه هم بی مناطه دا گوتی بینا خود فره کرد ده هم یه بینی ایدن نه هر آوه تا که هایدروجین تا دا بی ترشه اوه اف اساسه خلطه نه هر آوه تا که تمام اوهش تا دا دید آن زانم چه دی بی تا تف نه تمام اوه نه تفته بونمونه NH3 زایدن H2O ما چه کرد بگاوه بوچه NH4OH هی چیت ناف دا هی H8 ناف دا هی بس بوترش نخیر نبوترش بوچه بوتف چنکی آوه گرایوی OH برهم تیند ایدن نه هر آوه تایی که هایدروجین تیدا به تما رأسم که اترش نبرا اوه صحبتا راست نین تمام اوه مداینه تا کپچرک منیشات دا دو سازانی ترش یانجی تفته بو OH CH3OH تمام اوه گازه که ناف آوه دا دی چلی ایتن دی بیده CH3OH آوه گیر آوه کرم که OH آت ناف دا هی بس اوه نتفته تمام برا و نتفته میثانول واضح هم بو چی چکی OH ات آوه گیر آوه دا ندامن یعنی آیون OH ندامن اما مجارش دوخی گازیه بو چی بو آوه گیر آوه کنی نشکره C12 H22O11 که ناف آوه دا دی چلی ایتن دی حل ایتن شکر آراقه اب که ناف آوه دا هر دی بیتا C12 H22O11 چین آراقی دی بیتا AQ یعنی یت ناف آوه دا حل یای اوشی گازه تکرد ناف آوه دا بس ناف آوه دا حل یا مادم اویج بوتا برهم نینا ایدن ابزانه و تفنینا مختصر مفید نهر آوه تا که هایدروجین تیدا بطرشه و نهر ای که اوهش تیدا بطفته و چه بود برهم بید بو ترشی هایدرونیوم برهم بیتن حتا ببیتا ترش بو تفتی اوهش آیون اوهش برهم ببیتن حتا ببیتا تفت اوا کامل معلومات سر چه برا سر ترشی و تفتی دی چاجک جدا که نظانم چواو هزاوانو لوازیاوانو دی چاناف که دی چاشیو که دی باور بکه دی گلک گلک محتاجی وان صحبت آبی خود حس کتن دو ماهی که پارچه آمایی اش اساسیاتا او جی هاو کشه نه دی چا هاو کشه که کیمیایی چکه او جی گلک یا مهمه در ثابت دا انشالله دی بوده دیار کم یا ربی موافق بن بمینم خیر.